واجہ القصہ۔ ما ایشی ءَ چیا تعریف کنیں، بلے ناں سک مزنیں کتاب نہ بی۔ ہر چنڈے تعریف کنے جانے کجا رسی، جادو بلی کشی۔ القصہ۔ ہرچہ رویں دیما گیشتر بیت و کمتر نبی۔ و ہمے کہ واجہ کجا لفظ ہے؟ ہاو۔ واجہ برابر امیر ارسلان نگاہی داشت کہ نامدار لوٹے ہرچی خواہی نخواہی جام شرابی واجہ گپت نوشت و جنک پدا پر کت و وتی نوشت، یکے چند جامی آئی نوشت و مست بیتن۔ شور عشق امیر ارسلان بہ کلہ جت و بے اختیار امیر ارسلان سرینی واجہ گپت۔ واجہ ببخشے، لہتے چپ چوٹیں ہبر لکتہ، مجبورم بوان بوشم۔ او واجہ سرین وشی گپت و ہمے پیما گوں قوتا بالاخرہ گوشی کہ چم بر گلی گوشی گپت واجہ۔ یا بوئے سلیں گوشی دپا چہ گندیں بوئے چہ دپا جنکے امیر ارسلان ءِ پونزا رسے نزدیک بوت، چہ آ بو ءَ بدینا جان چہ امیر ارسلان ءَ بدر برو۔ سری پہ پشتا کشت و جنکا گو، تئی بلا پہ منی جانا، ترا چے بیت کہ یک بارگی تو پشتا رپتے؟ امیر ارسلان گو، نازنین، حیف چہ تو نئیں کہ تئی دپ چیں سلیں بو کنتیں؟ جنکا کندت و گوشت، قربان بباں من، بو دپ منی چہ ورگا مردم گوشتا ہستیں، مردم گوشت۔ ہنی کہ ترا بد کئے دگہ من نوروں۔ انشپی ہر طور ہستیں، تونے صبر کن۔ بل چہ تو، چہ کام دل بوسہ بگروں و وتی کاما دلیگا بگروں، بعد چہ آئی ءَ چارہ ءَ وتی دپیگا کنوں۔ ہمشی گوشت و دوبارہ پدا چہ سرمستی ءَ چہ بے تابی ءَ دستی دور دات، امیر ارسلان سرینی گپت و چو جان شیریں گوشی بگلی کت و امیر ارسلان ہرچی لوٹے خودداری بکن نتونتی، بے اختیار سری چہ پشت پردہ گوشی ہنچو واجہ یک شہماتے جتی آ حرامزادگا۔ شہماتے جتی کہ حرامزادگ دپ پر خون بی۔ امیر ارسلانی ویل کت و بہ دپا وتیگا چسپت و پریاد کو، اے مادر بخطا، منا سیلی جنے، شہمات جنے، و جاگہ تکان مور کہ ہنی رو ماتا وتیگا و سہیل وزیر کاروں تا خاکا تئی کاسہ سریگا بکن۔ خاک تئی سر کاسہ بکن، تر بکشی۔ چہ جاگہ پاد اتک، چہ در تالارا برو ڈنا۔ امیر ارسلان دست پہ زہما زمرد نگارینا برت و ہنچین اوشی زہمی پہ سرینا جتی دو نیمی کت۔ زہمیاں پدا پہ گلاپا منزل دات، جائی دات۔ چہ تالارا ڈنا رپت، گوں وتی گوشت، تا شپ ہستیں کسیا، کسے باخبر نئیں، باید بروں مکانا اے ریحانہ جادوئے در بگجوں۔ شاید خدایا فرصت دات کارا آئیگا یکسرہ بکنوں، بسازوں۔ دلی بہ کرم خدایا بست و دلی پہ خدای نیمگا بست و قدمی ماں خیاباناں، ماں راہاں، ماں باگے ایر کو، نزانتی پہ کجا روگیں۔ ہر جاگہ رپت بسم اللہ وانانا، بسم اللہ ای گوشت و نامی اللہ بہ زبان توکا جاری کو، ہمے پیما رپت تا آخرا، آخرا ہمے راہا کہ روگا، راہ روا ہمے خیابانا باگیگا و چیر دیوارا باگیگا نظری کپت بہ شمے و چند شم و چراگ بازینیا کپت کہ دیتی بازیں چراگ شمے ردیپی پرچتگاں باگ کرا۔ آہستہ وتارا چہ پشت درچکاں ہمے باگیگاں رسینتی۔ چہ پشت درچکا چہ بہ پشت درچک دگرے رپت تا نزدیک چراگاں رست۔ دیتی کرا ہمے جدول آپ و یا پرش حریریں پچے کتہ ریحانہ جادو حرامزادہ گوں لباساں پوشیں مرسیں گورئی کتگاں۔ سہیل وزیر ما آئی کرا دستہ نشتگ ہستیں و یک جنکے آپتاب رنگیں خوشگلیں ہم پشاں مئے دئیگیں، شراب دئیگیں، شراب دئیگا مشغولیں۔ و دو جنک دگہ ہم نشتگاں ہمودا کرا ساز و سرنا جنگاں، کماچہ و دگہ دپ داپ جنگاں و عیش تاجرانہ مشغولاں۔ امیر ارسلانا ماں تہاری توکا در پشت یک درچکے اوشتات، مشغول تماشا لگہ ہمشاں چارگا۔ چارگا لگہ اشکتی ریحانہ بہ سہیل وزیرا گوشگا، تئی بلا پہ منی جانا، چند شپ ہستیں کہ در اے باگ ہست، منا وتی عشق آسا عشقیگا من سوچگئے۔ ہرچی کہ کام چہ تو طلب کنوں، وعدہ دئے و وعدہ سرا پورا نکنئے، وعدہ سرا وت سرا ترینئے۔ بزاں کہ انشپی دستا چہ تو من چست نکنوں۔ اے بزم خلوت در اے گوشہ باگا من آمادہ کتہ بہ وصل تو برسوں، یک کامے چہ تو حاصل بکنوں۔ و سہیل وزیر دست بہ گردنا ریحانہ گا واجہ دور دا، صورتی نجسیں وشی چکت و گوشتی، ملکہ قربان بباں من، اے کاراں دل خوشی و دماغ شریں لوٹی، چاگ لوٹی۔ من تمام ہوش حواسوں بہ امیر ارسلان مادر بہ خطائیں کہ عاقبت چے بیتیں۔ ریحانہ گوشت، خاطر جم ببئے، 100 سال دگہ در ادا تو ببئے، ارسلان کہ سہل ہستیں، دست پلکے ہم بہ تو نرسی، یعنی آسمان دست ہم پہ تو نرسی۔ سئے نفر چہ خلیفہاں وتیگاں دیماں داتگاں۔ 100 جان ہم اگر امیر ارسلان بی یکے بدر نبارتیں، آہاں نتونتیں کارے بکن۔ 40 روچ دگہ، 40 روچ دگہ کہ عزای خداوند تمام ببی، یعنی پرس خداوند تمام ببی، رہوں خاک ما کاسہ سرا آئی کنوں۔ سہیل وزیر گوشت، شما ہم 40 روچ دگہ صبر کنے، من تا ارسلان و اقبال شاہ و دگران کشگ مگندوں، دلوں آرام نگیری۔ ریحانہ ساعتے فکر کت و گوشت، اگہ انشپی سر امیر ارسلان و اقبال شاہ و ملک شاپور و آصف وزیرا تئی واسطہ بیاروں، شرط کنے کہ ہمے انشپی دست وصال بہ گردنا منی دور بدے؟ سہیل وزیرا گوشت، اگر تو واقعاً راست گوشے، داں صحب جان ء وتی تئی پدا کنوں۔ ریحانہ ء با کنیزاں کہ ساقی آیتاں، ساقی بیتگ ء گوشتی، شتابان برو، انچو کہ کسے مہ پہمی، خلقہ بلوری چہ اوتاگ ء بیار۔ او خلقہ بلوری چہ اوتاگ ء بیار۔ خلقہ بلوری واجہ چہ اوتاگ ء بیار۔ نی ما نزانیں حلقہ بلور، نی دیما رویں چاریں حلقہ بلور چیے باریں۔ حلقہ بلورے واجہ چہ اوتاگا بیار۔ کنیز بہ سرعت عجل رپت چہ چنچو کہ طولی نکش کمکے وقت کہ ترے، یک خلکہ بلورے در برابر ریحانہ بہ زمین ایر کو۔ ریحانہ در حلقہ بلوریں، واجہ حقہ بلوریں، حقہ بلوریں واجہ، حقہ بلوریں آرتی بہ ریحانہ بہ زمین ایر کو، ریحانہ در حقہ پچ کو۔ پنچ دانہ تخم کدو چہ یک کیسگے، چہ کیسگے و چہ کیسگے دگہ کمکے خاک نرمیں ڈنہ یارت و مہ زمین سرا رتکنتی۔ یا اسمے وانتی، دمے کتی، دمے وانتی، با خاکا دمی کو و تخم کدواں ہم ما ہما خاک توکا کشتنتی۔ اسمے دگہ، دمے دگہ وانتی، باہانی دم کو۔ یک دست پر آپ چہ جوا چستی کو، با آ خاک سرا رتکی۔ سرگرم سحر وانگ بی، سحر کنگ بی، مشغول سحر کنگ بیت کہ امیر ارسلان چہ پشت درچکا دی، در ہما ساعت پنچ بوتہ، پنچ درچک کدو سبز بیت و گل کت۔ ہما دمانا یعنی کدو سبز بیتاں، گل ہم درارت کدواں۔ پنچ دانہ کدو در کو واجہ۔ گل جت و دانہ کدو ہم در اتکاں۔ ہر یک کدوے بہ شکل یک مردمے۔ ہر کدوے بہ شکل یک مردمے، سر داں پاد، دستی پرا وشی۔ سری ہم پرا، پادی ہم پرا، دست ہم پرا۔ کدواں مزن بیتاں۔ ریحانہ کدو چہ درچکا چے چتاں، سستنتی، چتنتی۔ برابر سہیل حرامزادگی ایر کتاں، گوشتی، قربان تئی بباں، قلمدانا چہ کیسگا وتیگا ڈنا بیار۔ ناما ہر کجامگا کہ لوٹئے، بہ پیشانی ای کدوانیگا بلک و گردنا آہانیگا بجن۔ ہمے کہ سر کدواں برگ ببی، برگ ببیتیں، بہ نام ہر کسی کہ ببی صاحب، آئی ہر کجای عالم ببی، ہر کجای دنیا ببی، سر چہ بدن آئی جدا بیت و کشگ بیتیں۔ سہیل وزیر بہ قدمان ریحانہ کپت و گوشتی، ملکہ قربان ببوں من، تو کہ اے کاراں بلد بیتگئے، پرچیا اشت ئے خداوندا بکشی؟ پرچا زیتر علاج اے حرامزادگ تو نکو؟ گوں ذوق تمام قلمدانی چہ کیسگا در کو، بہ پیشانی کدواں کہ بنویسی، آ چہ جان امیر ارسلان در اتک، گوں وتی گوں نامرد، اے تمام زحمتی کہ تو کشتہ، آخر بہ اے مفتی در دست اے حرامزادہ کشگ ببئے؟ فرخ لقا یک بار دگہ مگندے، ارس چہ چماں آئی ء گوشی قطرہ کو، واجہ حلقہ کو در ات۔ سری بہ طرف آسمان چست کت و چہ تہ دل چہ خدایا لوٹتی، چہ خدایا لوٹتی، دست بہ پشتا سرا برتی۔ چہ خدایا چہ دعائی لوٹے، دست وتی پشت سرا بہ کمانا و قربان نجات بدن۔ یک تیرے گوشی بہ تیر کمان جتی، ترکش گوشی بہ دری آرت کہ چلہ کمان ایر کو و تخت بہ سینہ ریحانہ حرامزادہ بہ نظری سنجت۔ در حالی کہ آ نشتہ بیتگ ء سیر من کنگ ء، تیر واجہ شست کنان، تیر ورش کنان واجہ تا پیچ روان، تاب وران رپت در میان دو پستان ریحانہ جادو ء لگے چہ پشت کمرا بدر رپت، نعرہ کشتی، چست بیت، کپت پہ زمین ء، زمین ء وارت۔ امیر ارسلان در ہما گرمی تیر دگہ بہ سینہ سہیل وزیر جت کہ چہ پشتا تیر ء زبانک کت، آ ہم بہ درک ء واصل بیت۔ یا رعد و برق و صاعقہ و گرد ہاک توپان چست بیت۔ بعد چہ ساعتے آرام گپت۔ امیر ارسلان چہ باغ و عمارتا چہ اثرے ندیتی۔ وتارا ماں یک صحرائے سبز و خرمیں دیتی کہ نعش ریحانہ و سہیل وزیر کپتگ تاں۔ شکر خدای بجا آرت۔ آ شپ ماں چہ آ بیابانا بسری برت۔ ہمے کہ صبح بیت، آپتاب روچ درا چہ جاگہ پاد ات، قدمی من بیابان ایر کو۔ مدت چہار شپ روچ راہ رپت تا بہ نزدیک ہما کوہ، ہما گار رست۔ شکر خدای بجا آرت، بسم اللہ گوشت، قدمی بہ دہنہ ہما گار ایر کو، بہ سرعت عجل گوشی راہ رپت۔ چہ درا آ تاریکی نام خدا یگانی ورد زبان کتگا کہ چو مثل شپا چوشیت تارترا ای گار کہ روچ پہ روچ وت منا راہ رپت۔ نہ شپ چہ روچا و نہ روچ پہ شپا تشخیصی دا، انچو تہار۔ بہ ہزار مشقت اوشی آ تہاری توکا راہ رپت۔ داں روشنائی برابر آئی نمایان بیت، ظاہر بیت۔ کم کم روشنائی مزن بیان بیت، رست بہ نزدیک گار، دہنہ گار۔ تاریکی چہ ڈنا ات، سجدہ شکری بجا آرت، لیکن دگہ چہ شدیکی و تنیگی ء دگہ قوت بہ دست و پاد آئی نمانتہ بیت۔ بہ صد رنج و گونہ وتارا بہ لب چشمہ رسینت، چنت دست پر آپ نوشت، وارتی۔ کم کہ میوہ جنگلی چت و وارت، قوت و قدرت پیدای کو، پاد ات و در جنگل بہ گردشا بہ سیلا لگے کہ چمی بہ اسپا وتیگا کپت کہ زین آئی چپ بیتہ، واژگون بیتہ، چپ بیتہ، بہ چرایا مشغولیں، ہمودا چرگیں۔ کمندی ہم واجہ گوشی ہنچو کمند و تناب خلقہ ہرچی ہستن درست را زیراں، کپتگاں لونجکاناں۔ گوشی کمند چین خلقہ، خلقہ چو زلف دلبران کرد۔ گوشی واجہ بہ گردن مرکبی واجہ دور داتاں تو و زین مینی شر گہ بستاں و پدا واجہ وتی مرکبی لگام کت و گپت و درست زینی کت، لگامی کت، لگامی بہ سرا دات و سوار بیت۔ وتارا بہ یک طرف جنگل جت و چو باد سرسرک بہ طرف شہر ملک جان شاہ مرکبی تاچینت۔ رپت تا وقت غروب روچ، روچے روگا بہ دم دروازگ رسے۔ چم اہل شہر کہ با آفتاب جمال بے مثال امیر ارسلان کپت و تماما شادی کنان و پریات کنان بہ طرف شہر تتکاں۔ اقبال شاہ و دگران کہ دگران گوشی مژدہ دات کہ ملک اقبال شاہ و ملک شاہ رخ شاہ و ملک شاپور و آصف وزیر و امیران سر و پاد برہنہ، پاش و پاد برہنہ چہ بارگاہ ڈنا تتکاں بہ استقبال امیر ارسلان اتکاں۔ تمام رکاب امیر ارسلان چکت و امیر ارسلان تمام نوازش کتاں تا دہنہ بارگاہ رپتاں۔ امیر ارسلان چہ دست گپت وتی اسپ گردنا چہ ایر کپت و داخل بارگاہ بی، رپت بہ تخت سرا نشت و ایدگہ ہر یک جا بہ جای وت آرام گپتاں۔ شپ بہ سر دست اتکگا، چراگاں بارگاہ روشن کتنت و بہ یک دم چنان شد جهان بر چراغ که در سینه شد تنگ جا، تنگ جا به هر داغ. بسا حسرت آن شب که پروانه بود، که باید به صد شمع یک جان سپرد. امیر ارسلان به طرف ساقیان ماطلعتیں و پریزاداں اشارہ ای کو، مئے بہ گردش درآرت و مجلس درآرتس و ساقیاں ہم بلوریناں کہ شراب دات۔ زان مئے کہ، زان مئے کہ مور ازو گر قطره‌ای خورد در حمله بر کند چنگال شیر نر۔ زان مئے کہ مور ازو گر قطره‌ای خورد در حمله بر کند چنگال شیر نر۔ زان مئے کہ جسم ازو یکسر خرد شود، نارفته در گلو، نگذشته در جگر۔ گوشی مطربان خوشحالانیں، خوش آوازیں، مشغول با وانگ و ساز، رنگارنگیں چنگ و دپ و دوپ و داپ و ساز و سرنائیں جتے و واجہ سئے پاس گوشی چہ شپا گوستگ کہ نغمہ و داودی گوشی واجہ کشتگ، ہنچیں بزم آرائش کتہ کہ جہان و پیر و جوان بہ خاطر منت کہ بہ کتابان توکا یادگار منتہ۔ ساقی مارویں مشکینیں مودیں مطرب بدانہ بزالہ بزله گویی خوش الحان، خوش آوازیں۔ چو کہ سر امیر ارسلان چہ باد ناب گرم بیت، دیمی گوں امیر اقبال شاہ کت، گوشت: حمد کنوں خدایی کہ آ قدر مارا زندہ ای کتہ تا تمام دشمناں وتیگاں و شمئیگاں دپ بکنوں۔ بحمدللہ دگہ دشمنے پیش رو نداریں و زحمتاں منی ہم بہ ہدر نرفتاں۔ ملک اقبال شاہ گوشت: ملک اقبال شاہ گو قربان بہ ما، ما تمام شکر کنیں، شکر کنیں کہ الحمدللہ اے زحمت سختی کہ در اے مدت 3 سال با وجود عزیز تئی جانہ یعنی وارد بیتگ، الحمدللہ سلامت منتیں و بہ مقصود رستے۔ ہچ زانئے کہ در اے 3 سال چہ ہنراں چہ سر پنجہ مردانگی تئی بہ ظہور اتکگاں کہ یکے چہ آہاں در 100 سال در قوت کسے نبیتہ۔ کلہ بہ کلہ اپریتاں، آہرمنان کوہ کاپ تو جتہ، سکہ مردی در شرق تا غرب عالم تو جتہ۔ 100 سال دگہ ہم در تمام خاک پریزاد شیران و نہفتگان چہ صلابت زہماں تئیگا آبدارگا واب راحت، واب راحت نیستیں۔ ہنی ہم تو وت زانئے کہ چیے کتہ۔ گوں اے تمام شکر کنیں خدایا کہ وجود تئی عزیز بہ سلامت منتہ، عاقبت بہ مقصود رستہ و راست گوشتہ، ہر کہ تسلیم بہ فرمان قضا می‌گردد، بر سرش ابر بلا بال کشا می‌گردد. بہ ریاضت نتوان شهرهٔ آفاق شدن، ہر گونه لاغر شود انگشت نما می‌گردد. ہر کہ لاغر شود انگشت نما می‌گردد. ہمے پیما واجہ ہمے پیما گوشتی و جوان، تا آ کہ تمام زحمتے کہ تو نکشتہ، آ تمام سختی مشقتے ندیتہ، مرچی ہم نتونتہ راحت بنندہ۔ در تمام خاک پریزاد شہرت مردی و مردانگی شجاعت تئی پیچتہ۔ امیر ارسلان گو بلے ہنچیں راست، بے زحمت مرارت کسی بہ جای نرسی۔ در سایه ایوان سلامت نشستیم، تا کوه و بیابان مشقت نبردیم۔ القصه ہمے پیما ہبر کت واجہاں، قصہ چی بی شداریں 25 دقت بی واجہ۔ واجہ صفحہ واجہ 158 ایں۔ او خلاص ایں واجہ، قصہ استوپ کنے نی 26، او 26 دقت ایں واجہ۔ کجا بیت؟ القصہ ادا چہ کلینی نہ، ہمچنان گوشی ہبر کت داں 3 ساعت چہ شپا گوست و سپرہ پچ کو۔ امیر ارسلان پادشاہ سر سپرہ نشتن، شام وارت۔ بعد چہ نوشگا قہوہ و کشگا کلیان امیر ارسلان نامدار چہ جاگہ پاد ات، بہ خلوت رفت۔ امیر ارسلان پس چہ چند شپ روچ خستگی راحت وپت۔ دو کنیز ماہ صورت ہم پریزاد داں صحبا آئی پاد اوشی پرتکاں مالتاں، داں وقتے کہ کرس زرین روچ۔ بعد چہ اشی واجہ چہ حجابا سری وتی ڈنا کشت، عالمی چہ وتی نورا منور و مزین کت، روشنی کت واجہ۔ دگہ روز کہ این صبح گیتی فروز بہ فیروزی آورد شب را بہ روز۔ دگر باره رسم ترب تازه کرد، همه چهره خاک را گازه کرد۔ امیر ارسلان سری چہ بستر وابا واجہ پاد ات، بہ حمام رفت، سر کلہ وتی سپائی دات و ڈنا لباس پادشاہی پوشت، تاجی بہ وتی سرا ایر کت، زہم زمرد نگار و خنجر بہ وتی کمرا واجہ بستنت۔ واجہ ہمدا دار نی، ہرچی ہستیں القصہ ہمدی داریں۔ اللہ شمارا سرگرم بکن۔ او برے بوپسے واجہ، برے واجہ 27 دقتیں۔ او 27 دقتیں واجہ، ہرچی ما اگہ برو ہنی ہم گیشتر شت نکنوں۔ دو دانہ 27، سئے 27یاں، 30یاں، 40یاں، سلامت باتے، اللہ مہرے۔ اللہ مہرے، اللہ حافظ۔